بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو ویورز، السلام علیکم۔ اے اساں پوڑی دی شٹرنگ مکمل کر گھدی ہے۔ پوڑی ترائے حصاں چ ویندی، بڑا اوکھا کیتا۔ اے پوڑی تے پہلا سٹیپ شروع تھیندے پئین۔ اے آئی ہے چوکی پوڑی دی۔ پوڑی وتی ݙوجھے پاسے ولی ہے۔ اے اڄ دا سریا اساں بݨا رکھا ہے۔ پوڑی ویندی پئی ہے چھت تے، ترائے حصاں چ ویندی پئی ہے۔ مشکل پوڑی آئی، لیکن اساں شٹرنگ کر کے، لڳ تاں سارے اس تے ترائے ݙیہاڑے ڳئن تے چوتھے ݙیہاڑے ول مکمل تھی، ترائے حصاں چ پوڑی ڳئی ہے۔ چڑھیندے پئے ہاں پوڑی، تہاکوں ݙکھیندے پئے ہاں، سریا ٻنھ ݙتا سے پوڑی دا۔ اے کھݙے مارے سے دیوار دے وچ، پائے سے چوکی دے وچ کہ پہلے سریا پا رکھا سے تے دوبارہ وت پا ݙتا سے۔ اے پوڑی دا تلواں حصہ ہے، اساں ٻہوں اوکھی شٹرنگ لائی ہے، اے شٹرنگ لڳ کے آئی ہے، شٹرنگ لڳ کے تے وت ڳئی ہے اُتے۔ اے میرے مزدور بجری رلیندے پئن۔ اے بجری سٹی سے ݙو ریڑھیاں بجری دیاں، ݙیڈھ ریڑھی ریت دی، ہک گٹو تے ݙو کوپرے۔ اے تیز مال پاوݨا پوندا ہے بجری دے وچ، کہیں نی پتہ تاں انہاں نوں ݙسیندے پئے ہاں۔ ݙو ریڑھیاں بجری دیاں، ݙیڈھ ریت دی۔ اے موٹی بجری ہے، ترائے چار آلی، تے اس دے وچ تاں ریت اساں زیادہ سٹیندے پئے ہاں۔ تے بجری دے وچ مال پاساں، مال پا کے پوڑی مکمل کر کے تہاکوں ݙکھواساں۔ اگر ویڈیو پسند آئی ہے، لائک کرو، شیئر کرو، ساݙے چینل نوں سبسکرائب کرو۔ ساݙے چینل دا ناں ہے مان وطن خیر۔ اللہ حافظ۔